ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۇ ھەپتىلىك لېكسىيىمىزنى باشلايمىز. 2015-يىلى بىرىنچى دەرىجىلىك شەھەرلەردە جۇڭگودا ئۆي ئىمارەت تىجارىتىنىڭ باھاسى تۆۋەنلەيدۇ. بۇ ماقالە 2014-يىلى 12-ئاينىڭ 27-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى گو جىن يەنيىڭ ئەپەندى. گو ئەپەندى بۇ ماقالىنى مۇنداق باشلايدۇ: بۈگۈن بىز بۇ ماقالىنى شەرھلەش، تونۇشتۇرۇش، چۈشەندۈرۈش ۋە قىسقىچە باھا بېرىش شەكلىدە 2014-يىللىق جۇڭگو ئىقتىسادىغا نەزەر بابىدا بەلكى خۇلاسە شەكىللىك سىلەرگە لېكسىيە سۆزلىشىمىز مۇمكىن. ئاپتور مۇنداق باشلايدۇ: ئاددىي ئېيتقاندا، ئۆي ئىمارەت تىجارىتىنىڭ باھاسى، يەنى ماغزاپلىرى يىمىرىلدى، باھا چۈشۈپ كەتتى. ئۆي ئىمارەت تىجارىتىدە ماغزاپ يىمىرىلدى. ماغزاپلاشقان ئىقتىسادنى قوغداپ قېلىش ئۈچۈن جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئويلىغانلىرىنى، چىقارغان كۈچىنى تۆۋەن چاغلىغىلى بولمايدۇ. لېكىن بىر قاتار مەسىلىلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ خىلمۇ خىل ئۇسۇل، چارە، ۋاسىتىلىرىنى ئىقتىسادنى رىغبەتلەندۈرۈش، بىردەم ئۆي سېتىشنى ئېلىشنى چەكلەش، بىردەم قويۇۋېتىش قاتارلىق ئۇسۇل، چارە، ۋاسىتىلەرنى مەغلۇبىيەتكە ئېلىپ كەلدى. 2014-يىلى ئۆسۈمنى كېمەيتىش، مەسىلەن، 11-ئاينىڭ 20، 21-كۈنى مەركىزىي خەلق بانكىسى ئۆسۈمنى كېمەيتىش سىياسىتىنى ئوتتۇرىغا ئېلىپ چىقتى. بۇنىڭ نەتىجىسى شۇ بولدىكى، بىرىنچى، خىتاي پۇلىنىڭ قىممىتى چۈشۈشكە باشلىدى. ئەكسىچە، ئىككىنچى، شاڭخەيدە بىر كېچە ئۆتۈپلا ئۆسۈمنى تۈنۈگۈن چۈشەردى، بۈگۈن ئۆسۈم ئۆسكەندەك بولدى. بۇ بىر ئەجەللىك مەغلۇبىيەت، ئەجەللىك زەربە ئىدى، دەيدۇ گو ئەپەندى. ئۆسۈمنى ئۆستۈرگەندە بولۇش تېگىشلىك ئۈنۈم دوللارنىڭ جۇڭگودىن چىقىپ كېتىشى. مەسىلەن، ئۆسۈمنى ئۆستۈرگەندە بۇ يەردە بولىدىغان ئۈنۈم، ئاخىرقى ئۈنۈم دوللارنىڭ جۇڭگودىن چىقىپ كېتىشى بىلەن گۇمران بولدى، دېدى. خەلقئارادا ئۆي ئىمارەت سودىسى بىلەن شۇغۇللانماقچى بولغان جۇڭگونىڭ ئورنى تۆۋەنلەپ كەتتى ياكى پاسسىپ ئورۇندا تۇرۇپ قالدى. ئېكسپورت گۇمران بولدى. مەبلەغ سېلىش كەمچىل بولغان ئەھۋال ئاستىدا قەرز كىرىزىسى ئومۇميۈزلۈك پارتلاپ، جۇڭگو پۇقرالىرىنىڭ قولىدىكى پۇل، بايلىق ئاللىقاچان ھۆكۈمەتنىڭ يۇقىرى بېسىملىق ۋاسىتىلىرى ئارقىلىق قاقتى-سوقتى قىلىنىپ، خەلقنىڭ يانچۇقى قۇرۇتۇلۇپ قالدى. ھازىر دېمەكچى، جۇڭگودا پۇقرالارنىڭ قولىدا پۇل يوق، يانچۇقتا پۇل يوق، مۇشۇنداق بىر كۈنگە قالدى، دېدى. يەنى ئېكسپورت، مەبلەغ سېلىش، ئىستېمال پۈتۈن سەپ بويىچە گۇمران بولدى. جۇڭگودا ھازىر ئېكسپورت، مەبلەغ سېلىش، ئىستېمال پۈتۈن سەپ بويىچە گۇمران بولدى. ئىقتىساد زور كاساتچىلىق دەۋرىگە كىرىپ كەلدى، ساقلىنىشقا مۇمكىنلىك يوق، مۇمكىن بولمىدى، دەيدۇ گو ئەپەندى. 2015-يىل يېڭى يىل كىرگەندىن باشلاپ خەلقئارادا كاپىتال خىتاي خەلق پۇلىنى ئومۇميۈزلۈك قورشاۋغا ئالىدۇ. بۇ بىر ھۆكۈم ئىكەن، دىققەت قىلىڭ ۋەتەندىشىم. 2015-يىل يېڭى يىل كىرگەندىن باشلاپ خەلقئارا كاپىتال خىتاي خەلق پۇلىنى ئومۇميۈزلۈك قورشاۋغا ئالىدۇ. ئەمەلىيەتتە روسىيەدە رۇبلىنىڭ گۇمران بولۇشى، ئاۋسترالىيە پۇل قىممىتىنىڭ چۈشۈپ كېتىشى، ۋېنېسۇېلا ئىقتىسادىنىڭ گۇمران بولۇشى، بۇنىڭ ھەممىسى خىتاي خەلق پۇلىنى قورشاشنىڭ باشلىنىشى ئىدى، دەيدۇ گو ئەپەندى. خىتاي پۇلىنى ھېسابات بىرلىك قىلغان مال-مۈلۈكنىڭ باھاسى 2014-يىل پۈتۈنلەي چۈشۈپ كەتتى. بۇنىڭ قورقۇنچلۇق نەتىجىسى شۇ بولدىكى، 2015-يىل جۇڭگو شۇ بولىدۇكى، 2015-يىلى جۇڭگودا شىركەتلەر ۋە شەخسلەرنىڭ ئىقتىساد پائالىيەتلىرىدە ئىنكاس تاپىدۇ. ھۆكۈمەت قۇتقۇزۇپ قالالمايدۇ، دەپ كۆرسەتتى گو ئەپەندى. مەلۇم مەنىدىن ئېيتقاندا، بۇ بىر قاتار مەسىلىلەر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ خاتا ئىقتىسادىي سىياسىتى كەلتۈرۈپ چىقاردى، دېدى. قالايمىقان پۇل بېسىپ تارقىتىپ، ماغزاپ ئىقتىساد پەيدا قىلىشنىڭ ئاچچىق ئاقىۋەتلىرى 2015-يىل گەۋدىلىك ھالدا ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ ئالدىمىزدىكى ئىشلار ئىكەنغۇ. خەلقئارا جەھەتتە ھەر ئايدا جۇڭگو ھۆكۈمىتىگە پايدىسىز ئىشلار كۆرۈلمەكتە. دوللارنىڭ كۆرسەتكۈچى 90 نۇقتىدىن 100 نۇقتىغا چېپىپ ئىلگىرىلىمەكتە. 2014-يىل 7-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ، ئامېرىكا دوللىرىنىڭ كۆرسەتكۈچى 80 نۇقتىدىن باشلىنىپ، يىل ئاخىرىغا، بەلكى ھازىرقى بۈگۈنكى كۈنگە كەلگەندە، 90 نۇقتىغا يېقىنلاشتى. پەقەت 10 نۇقتە. دوللارنىڭ كۆرسەتكۈچى پەقەت 10 نۇقتا ئۆرلەش بىلەنلا دوللاردىن باشقا پۇل، دۆلەت پۇلىنى ھېسابات بىرلىكى قىلغان ئۇنىۋېرسال مال-مۈلۈكنىڭ باھاسى چۈشۈپ كەتتى. خىتاي خەلق پۇلىنى بىرلىك قىلغان مال-مۈلۈكنىڭ باھاسىمۇ چۈشۈپ كېتىپ، جۇڭگو ئىقتىسادى ھايات-ماماتلىق تەھدىت ئېلىپ كەلدى. ئۆي-ئىمارەت باھاسىنىڭ ئۆرلىشىنى ئىقتىسادىي تەرەققىياتنىڭ ئەندىزىسى قىلغان جۇڭگونىڭ ئىقتىسادى ئۇزۇل-كېسىل مەغلۇپ بولۇشنىڭ ئامىللىرىنى ئاللىقاچان ئۆزىنىڭ قۇرۇلمىسىغا يوشۇرغان ئىدى. 2015-يىلى باشلىنىشى بىلەنلا ئامېرىكىدا دوللار كۆرسەتكۈچى ئوخشاشلا بىر ۋاقىت ئىچىدە يەنە 10 نۇقتا ئۆرلەيدۇ. بۇ ئارىلىقتا دوللار جۇڭگودىن يەنىمۇ كۆپلەپ چىقىپ كېتىدۇ. 2015-يىل كىرىش بىلەنلا ئامېرىكا دوللىرىنىڭ كۆرسەتكۈچى ئوخشاشلا قىسقا بىر ۋاقىت ئىچىدە يەنە 10 نۇقتا ئۆرلەيدۇ. بۇ ئارىلىق دوللار جۇڭگودىن يەنىمۇ كۆپلەپ چىقىپ كېتىدۇ. چىقىپ كېتىشنىڭ جۇڭگو ئىقتىسادىغا كۆرسىتىدىغان تەسىرى ئىنتايىن زور بولىدۇ، دەيدۇ گو ئەپەندى. جۇڭگو ھۆكۈمىتى بىز ھازىر دوللاردىن يىراقلىشىش بىلەن شۇغۇللىنىۋاتىمىز دېيىشى مۇمكىن، نىقابلىشى مۇمكىن، ئۆزىنى پەردازلىشى مۇمكىن، زىددىيەتلەرنى يوشۇرۇشى مۇمكىن دېمەكچى بولىدۇ گو ئەپەندى. بىراق بۇ چۈشەندۈرۈشنىڭ ئۆزى تولىمۇ نومۇسسىزلىقتۇر دەيدۇ. سەن دوللاردىن يىراقلىشىۋاتقىنىڭ يوق، دوللار ئۆزى كېتىۋاتىدۇ. دوللارنى قايتۇرۇپ كېتىش، ئىناۋەت ۋە كاپىتالنى قايتۇرۇپ كېتىش جۇڭگو خەلقئارا سودىسىنىڭ ئوبراتچانلىقىنى قۇرۇتۇۋەتكەن تۇرسا، ياكى خەلقئارا سودىنى سۇسلاشتۇرغان تۇرسا، تۈگەتكەن تۇرسا، سەن يەنە قانداقلارچە بۇ ھادىسىنى قانداقمۇ دوللاردىن يىراقلىشىش دەيدىغان سۆز بىلەن چۈشەندۈرەلەيسەن؟ قانداقمۇ چۈشەندۈرگىلى بولسۇن دەيدۇ گو ئەپەندى. بۇ ئېنىقكى، دوللار خىتاي خەلق پۇلىنىڭ جېنىنى تەلەپ قىلىۋاتىدۇ دەيدۇ گو ئەپەندى. يەنە تېخى ئىنەكىمەي بىز دوللاردىن يىراقلىشىۋاتىمىز دېسەڭ، بولدىلا، نىقابلىنىشنىڭ ھاجىتى يوق. ھەممىگە ئايانكى، يېڭى گۈللەنگەن بىر دۆلەت دوللاردىن ئايرىلىپ قېلىشقا، دوللارنى يوقىتىپ قويۇشقا دۇچ كەلگەندە، چوقۇم پۇل مۇئامىلە ساھەسىدە كىرىزىس يۈز بېرىدۇ. پۇل مۇئامىلە ساھەسىدە كىرىزىس پارتلايدۇ. جۇڭگودا بۇ كىرىزىس پارتلىمامدىكەن؟ ئىشەنمىسەڭ قاراپ تۇر. ناھايىتى تېزلا ئالدىڭغا يېتىپ كېلىدۇ. كىرىزىس يېتىپ كېلىدۇ. جۇڭگو ھۆكۈمىتى نېمە قىلارىنى بىلمەي قالىدۇ. ئامېرىكا زاپاس پۇل كومىتېتىنىڭ يېقىن تەييارلىغان ئۆسۈم ئۆستۈرۈش توغرىسىدا دوكلاتىنىڭ مەزمۇنى بىلەن چۈشەندۈرگەندە، 2015-يىل بىر يىل ئىچىدە مېنىڭ تەھلىلىم شۇكى، دەيدۇ گو ئەپەندى، ھەممىسى دەل مۇشۇ ۋاقىت كاتېگورىيەسىگە مەنسۇپ. يەنە بىر تەھلىلىم شۇكى، دەيدۇ گو ئەپەندى، 2015-يىل بىر يىل ئىچىدە دوللارنىڭ كۆرسەتكۈچىنى ئۆستۈرۈش بىر قېتىم بىلەنلا ئاخىرلاشمايدۇ، بەلكى ئىككى قېتىم، ئۈچ قېتىم ئۆستۈرۈلۈشى مۇمكىن. ھەر قېتىم كۆرسەتكۈچنى ئۆستۈرگەندە دوللار كۆرسەتكۈچى 5 نۇقتىغا ئۆرلەيدۇ. جۇڭگودا ئىمارەت كەسپى ئىقتىسادىنىڭ ماغزاپلاشقانلىقى بۇ پۇل مۇئامىلە ساھەسىنىڭ ماغزاپلاشقانلىقىغا باراۋەردۇر. بۇنىڭ ماھىيىتىنى سۈرۈشتۈرسەڭ، پۇل مەسىلىسىدۇر. پۇل گۇمران بولىدىكەن، گۇمران بولۇشنىڭ بىرىنچى دەرىجىلىك شەھەرلەرگە كۆرسىتىدىغان تەسىرى ئىنتايىن زور بولىدۇ. ئىنتايىن زور بولىدۇ. 2008-يىل بۇ نۇقتىلىق ئىسپاتلانغان ئىدى. جۇڭگودا يۈز بېرىدىغان بارلىق كىرىزىسى پۇلنى قالايمىقان بېسىپ، قالايمىقان پۇل تارقىتىشنى مەنبە قىلىدۇ. جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا زاپاس پۇل كومىتېتىنىڭ دوللارنىڭ كۇرسىنى ئۇيۇشتۇرۇش، ئۆستۈرۈش سىياسىتىنى توسۇپ قالالامدۇ؟ بۇ مۇمكىن ئەمەس. ئەمدى توسۇپ قالالمايدۇ. بۈگۈن كېچە دەپ يازىدۇ. خۇددى نىدو ئەپەندى بۈگۈن كېچە دەپ يازغاندەك، گو ئەپەندى بۈگۈن كېچە دەپ يازىدۇ. دوللارنىڭ كۆرسەتكۈچى ئۆرلىشى مۇمكىن. دوللار كۆرسەتكۈچىنىڭ ئۆرلىشى پەقەت 90 نۇقتا تۇرۇۋېلىش ئۈچۈنلا ئەمەس، بەلكى جۇڭگونىڭ ماغزاپ ئىقتىسادىنىڭ يىمىرىلىشىنى جاكارلاش ئۈچۈندۇر. مەن باشتىن ئاخىر ئىقتىساد توغرىسىدا سۆزلەپ كېلىۋاتقاندا ئېيتىۋاتىمەنكى، جۇڭگونىڭ ئىقتىسادى بىلىم ئىقتىسادى ئەمەس. ئۇ بەلكى قاقتى-سوقتى قىلىش، تىبەت ۋە ئۇيغۇرىستاندەك رايونلارنى بۇلاش بىلەنلا مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتقان ئىقتىساد. ئۇنىڭ ئۈستىگە جۇڭگودا ئىقتىسادشۇناسلار ناھايىتى كەم. ئىقتىسادشۇناسلار ئوتتۇرىغا چىققان ھالەتتىمۇ، جۇڭنەنخەي مەركىزىي ھۆكۈمەت سىياسەت بىلەن ئۇلارنىڭ تەكلىپىنى رەت قىلىدۇ. دېمەك، جۇڭگونىڭ 2014-يىلدىكى ئىقتىسادىي ئەھۋالى شۇ يەرگە يەتتى. 2015-يىلى ئالدىمىزدا نېمىلەرنى كۆرىمىز؟ دىققەت قىلايلى، ۋەتەنداشلىرىم.